السلام عليكم، مرحبا بكم في قناتكم الحياة مدرسة مع محمد. نتمنى تكونوا في أحسن الأحوال وبصحة طيبة. اليوم غادي نكملوا ديك القصة ديال لو بوتي غارسون باريسو. ديك خطرات كنا درنا لا بروميير بارتي وكنا هضرنا على واحد لو بوتي غارسون، واحد الولد صغيور باريسو كسول اللي ما باغيش يقرا، وكنمشي عند العجل ديالو لو فو، كنمشي عند لو فو وبقى كيتشكى عليه وقال لي القرايه ممله. قال لي جو ما سي فاتيغون، هادشي كيعييني وهذا وهذا، وبدا كيتشكى عليه. دونك اليوم غادي نشوفوا الكماله ديال القصه، نشوفوا لا دوزيام بارتي ولا دارنيير بارتي. داكوغ، هي تكون البارتي الاخيره. D'accord. Donc, le petit veau est devenu un gros bœuf. Le petit veau est devenu un gros bœuf. يعني داك العجل الصغير est devenu أصبح ولا un gros bœuf، ولا يعني طور ثمين. gros هي شي واحد ثمين، غليظ ثمين. Un jour، واحد النهار، son maître، لو ماتر ديالو يعني السيد ديالو اللي يديه باش يسرح ولا سميتو، سون ماتر لومين، لومين فين داه؟ دون لي شون، داه الحقول. et lui fait tirer une lourde charrue، وقال لي خصو يجر اون لورد شارو. كما كنشوفوا في التصويره هنايا، هذه هي لا شارو. لا شارو هي المحرات او المحرته اللي اللي كنحرتوا بها الارض. وضروري خص يكون واحد الحيوان عندنا هنايا، سوا لان، سوا لو بوف، سوا لو شوفال، باش يحرتوا الارض. خص ضروري هما يجروا، خصهم يدواف تيغي ديك لا شارو، خصهم يجروها باش تحرث الارض. يعني هذه بدائي، هذه مازال بدائيه، هذه لا شارو. داكوغ. دونك son maître l'emmène dans les champs، dans les champs et lui fait tirer une lourde charrue. La charrue est lourde. شنو هي lourde؟ ثقيله. Donc il lui fait tirer une lourde charrue. D'accord. Alain vient le voir le soir. Alain اللي هو لو بوتي غارسون باريسو، اللي هو الدري الكسول، vient le voir. شكون اللي شاف؟ مشى يشوف لو بوف. داكوغ، صاحبو لو بوف مشى يشوفو. vient le voir le soir، في المساء، après l'école، من بعد المدرسة. alors le bœuf lui dit، إذن le bœuf lui dit، الثور قال ليه، tu ne veux pas apprendre à lire؟ tu ne veux pas apprendre à lire؟ واش ما بغيتيش تقرا؟ tu trouves que c'est fatigant؟ واش كتلقى انها فريمون كتعيي، زعما انها القرايه كتعيي؟ يعني هنا لو بوف اللي قال لي واش فريمون القرايه كتعيي، واش فريمون ما بغيتيش تقرا؟ وكمل ليه قال لي si tu veux، الا بغيتي، si tu veux changeons de place tous les deux. donc si tu veux، الا بغيتي، changeons de place، نبدلوا انا وياك، زعما انا وياك نبدلوا البلاصه. انا نمشي زعما نقرا وهو يمشي هذا. changeons de place tous les deux، حنا بجوج. moi j'irai à l'école، انا نمشي المدرسه، نولي نمشي المدرسه. j'apprendrai à lire et à écrire، غنتعلم نقرا ونتعلم نكتب. et toi، وانت، tu iras، تمشي dans les champs pour tirer la charrue. قول ليه انت tu iras، تمشي dans les champs pour tirer la charrue. يعني قال ليه نتايا تولي تمشي لي شون، تمشي للحقول، تولي تمشي يعني في لو فيتور tu iras dans les champs pour tirer، باش تجر المحرته، باش تجر لا شارو. يعني هو قال ليه بحال هكا ان هذا هو الحل. انا نمشي نقرا لو فو، يعني ديسولي لو بوف يمشي يقرا، انا نمشي نقرا في بلاصتك، وانت تولي تجر لا شارو، بما انك انت ما بغيتيش تقرا، ما بغيتيش دير والو. دونك جو ريبيت juste la prononciation، je répète la lecture. Le petit veau est devenu un gros bœuf. Un jour, son maître l'emmène dans les champs et lui fait tirer une lourde charrue. Alain vient le voir le soir après l'école. Alors le bœuf lui dit, tu ne veux pas apprendre à lire?
tu trouves que c'est fatigant? Si tu veux, changeons de place, tous les deux. Moi, j'irai à l'école. J'apprendrai à lire et à écrire. Et toi, tu iras dans les champs pour tirer la charrue. Je répète pour la troisième fois et la dernière fois. Le petit veau est devenu un gros bœuf. Un jour, son maître l'emmène dans les champs et lui fait tirer une lourde charrue. Alain vient le voir le soir après l'école. Alors, le bœuf lui dit: Tu ne veux pas apprendre à lire? Tu trouves que c'est fatigant? Si tu veux, changeons de place tous les deux. Moi, j'irai à l'école. J'apprendrai à lire et à écrire. Et toi, tu iras dans les champs pour tirer la charrue. D'accord? فوالا كانت هذه هي القصه صغيره زوينه فيها بزاف د الفوكابولير. نتمنى ان شاء الله نتمنى الاعجاب ديالكم وتكونوا استفدتوا معنا شي شويه فيها. غنحاول ما امكن نطول في الفيديوهات ديال هاد لي زيستوار باش نستفدوا اكثر ان شاء الله. وشكرا لكم بزاف على التفاعل ديالكم معنا، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.